ادا اڙي پري ٿي ڀاء پري ٿي ادا پري ٿي يار. بيهه ته سهي بيهه ته ڇا ٿي ويو ٿي؟ اهو مان کي ته کنيو هلو اوتري تائين. ڪاٿي ويندين؟ مان هي ڳوٺ هي هو سامهون ڳوٺ آ مان جو هو ڏس. اڙي مان ويندم هن سائيڊ تنهنجو ڳوٺ هوڏي بابا مان کي ڪاڏي وٺي وڃين ٿو؟ مان هي ڳوٺ آ يار هي ڪهڙو پنڌ آ يار مان کي کنيو هل هي ڏس. هون مان چيو طبيعت ڪيئن اٿئي؟ طبيعت ٺيڪ آ پر تون ڪير ٿيندو آ؟ ڪير مان ائين طبيعت پڇان ته مان کي هو هي ڳوٺ هي ڏس هي. هي چريو ته ڪونهي هي ڇا پاتو ٿي ڇا هي ڇا چڪر ڇا آهي؟ هي ڇا هي سنڌي ثقافت آ پر اهو هاڻي مان کي اهو ٻڌاء اهو ٻار ٻچا ڪيئن اٿئي؟ ٻار ٻچا يار ٺيڪ آهن پر هاڻي تون ته مان کي ڳچي پئجي وئين مان تو ڪنهن موڪليو ٿي ڇا؟ نه هي مان هي طبيعت پڇان ٿو ائين ٻار ٻچا يار ٻڌ. اوڙو پاڙو ائين ماڻهو پڇندو آ ڇا؟ يار مان جو هي ڳوٺ هو اهو ڏسين ٿو نه اهو سامهون مان جو ڳوٺ آ نه. هاڻي ٻڌ تنهنجو ڳوٺ هوڏي چريا مان جو گهر هو سامهون هاڻي مان هوڏي ويندم نه وچ ۾ توکي مان ڪاڏي ڇڏي وڃان يار اڙي. هي سامهون ته آهي ڪهڙو پنڌ آ هو ڳوٺ هو ڳوٺ ٻئي گڏ ته آهن ٻيو هاڻي ڪهڙو پنڌ آ انهي ۾. تڪڙ ڪر يار ويهه خدا کي من تڪڙ ٻيو نه ٻيو هون مان جو طبيعت صحيح ٿي. اڙي طبيعت کي گولي هڻ تون ويهه مان جو پاڻي هلي ٿو ڀاء اسان کي ڪم ڪار آهن يار. ٻيو هون مان جو طبيعت ڪيئن ٿي. هاڻي ائين ڪر مان جو گهر هل. ها نه گهر نه نه پنهنجا تنهنجو مان پراڻو واسطو آهي نه پٽ. نه نه پنهنجو گهر آ هون ٻار ٻچا پنهنجا آهن ڇا ماڻهو طبيعت پڇندو آ ڇا به. هاڻي تنهنجو مقصد ڇا آهي بس ايترو مون کي ٻڌاء. مان کي کنيو هلو هو سڀ ڳوٺ. هاڻي ائين ڪر هي گاڏي ٿي. ڇو ڇو وٺ وٺ وٺ. ڪاڏو اچي پيا آهيو ڳچي ۾.